هاڻي سوال پڇجانء ڪو جيڪو سمجهه ۾ اچي. مون ڏي هيڏي ڀلا سوالن لاء آيو آهيان ڪهڙي. يي نهين بتا سڪتا ابي ٿوڙا سا بتا the. Inspiration ۾ ابي هم ابي وائرل هو جائي گا يي مسئلا. سڀ گانا لکيا مئي. ميري روزي ۾ اس ني يي ميري سامني ببل کا رها مين ني بولا چل ببل کلا اس ني ببل نڪال ڪي the. اسلام عليڪم ته ڪيئن آهيو توهان سڀئي اميد ٿو ڪيان توهان سڀئي ٺيڪ ٺاڪ ۽ امن سان هوندو يا. ته فائنل يار اهو ٽائيم اچي ويو آهي اڄ آهي فرسٽ ايگزام معنيٰ فرسٽ جو پيپر آهي سر احمد جو ماس ڪميونيڪيشن جو. ته انهي حوالي سان ٿورا سڀئي دوست پريشان هيا بلڪه ڪجهه تياري به ڪري آيا آهن ڪجهه ته اهڙا آهن جيڪي ماشاء الله هڪ ڏينهن ظاهر نه ٿيا اهي اڄ ظاهر ٿيا آهن انهن سان به ملنداسين ڪجهه اهڙا آهن جيڪي فورٿ لسٽ ۾ آيا انهن سان به مليان ٿو سڀ کان پهريون جيڪي فرسٽ لسٽ ۾ آيا فاروق ڀائي تياري ڪيئن آ؟ تياري يس. يس اوڪي آ پڙهي آيو آ؟ پڙهي ڪاٿي آيو آهيان. باقي. ايندو آ يار هاڻي جيڪو جيڪو ايندو آ اهو لکنداسين پڙهيو ڪجهه به ناهي. اهو ڏجو آصف شاهه. يس. ڇا يس. تياري ٿيل آ. تياري ٿيل آ. ڪائين تياري ڪئي آ. الحمدلله ڪافي حد تڪ تياري آهي. اڇا هي يار فورٿ لسٽ ۾ آيو پوء هاڻي اوڪي آ تانجي تياري. الحمدلله ڏينداسين انشاء الله تياري آهي ايتري فل ڪوشش ڪئي آ يعني تنهنجي ڪيئن آ تياري. الحمدلله تياري سٺي آ. سڄن جي تياري سٺي آ. بلڪل. اري ڀائي تياري ڪير نه ڪري آيو آ هي ته سائين فرسٽ لسٽ ۾ آيو آ جاني. سائين فاروق آ گهر يس يس چئو ني. يس نه توکان هڪ سوال آ. هاڻي سوال پڇجانء ڪو جيڪو سمجهه ۾ اچي. ميڊيا ٽيڪنالاجي. ٻڌاء اعتجاز. تون ٻڌاء. ته هي ٻڌائيندي تڏهن ته مان سمجهندس ني. اڃا نه ٿي سمجهه ۾ آيو. نه. هل ڀلا ايزي ٿو پڇانء. مون ڏي هيڏي ڀلا سوالن لاء آيو آهيان ڪهڙي. جڏهن ته هيڏي آ. بي بي هن کان سوال هڪ ٻڌايو ڪهڙو پڇانس. ٻڌ اها اها پنهنجي. ها لينيئر ماڊل. نه اهو اصل ۾ ڳالهه اها آهي ته نه مان نه ٻڌائيندس. ٻڌاء. هاڻي هڪ به نه ٻڌائيندس ۽ ايندو ته به نه ٻڌائيندس. سڄن جي تياري آ بس هڪڙو مون کي ڇڏي ڪري. درس اسان جي مڊ وغيره ٿي آهي تنهنجو ڪيئن ٿيو؟ ٻڌاء ني. مجھي يي نهين بتا سڪتا ابي ٿوڙا سا بتا the. Desperation ۾ ابي هم ابي هم ڊسپريشن. نهين يي والا واٽس اپ والي اردو لک ڪر آيا مجھي بتايا. ڪجھ نهين بتا سڪتي ڊسپريشن. روزه ۾ هي تو سچ سچ بول the. ابي وائرل هو جائي گا يي مسئلا. ڪاٽ ڪاٽ يي يي ڊيليٽ ڪر. ڪاٽ يي. هل وي هي ڇا لکي آيو جونيئر ڇا لکي آيو ڇا لکي آيو آ. هي نهين انشاء الله تون پاس آهين. لکي ڇا آيو. لکيل آهي ڇا آيو سمجهه ۾ نه پيو اچي استاد کي مون کي نٿو ايندو ٿورو سمجهه پڪڙ نه ڪر. ٽيڪنالاجي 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 الائي ڇا لکي آيو سر سر احمد جي پڪس ۾ تون ڇا لکي آيو آهين؟ مان سڀ گانا لکيا مئي. الله سم ميري مار سم جيو ڙي جيو. ته هي جيڪو آهي ٿورو شارٽ ولاگ اٿو ته انهي کي جيڪو آهي سو لائيڪ ڪمينٽ ڪجو يار ٽينشن آهي ٿوري مرضي. مان هتي ويٺا گاڏي واري جو ٽائر ٿو ڪريم ڀائي چينج ڪري. ڇو جو يار خبر ناهي الائي جو هوا گهٽ ٿي وئي اٿس اسان جو سڀئي ويهونس پيا ته وري اڃا تمام گهٽ پيو ٿي وڃي معنيٰ ان جو پريشر ٽائر جو چينج ڪر چينج ڪر تون چينج ڪر ها اري تون شام ۾ ٿي وي ها پيسي ديتي هين آپ ڪو اچھا ها ديتا آپ بول ديا اس ني اب ديکھ اوئي ہوئي يار گرمي ۾ بيٺا ٿا آهيون خوار به ٿيون ٿا هن وقت. ببل کلوا the تو ني مجھي. ابي وہ تو بتا نا. روزي ۾ اس ني يي ميري سامني ببل کا رها مين ني بولا چل ببل کلا اس ني ببل نڪال ڪي the مين ني ببل لي لي ببل کول ڪي مين ني کا لي کا لي مين ني اوپر سي لي ڪي تقريبن 5 10 منٽ ۾ منه ۾ چباتا رها هون اينڊ ۾ آ ڪي ياد آيا ابي جب سارا رس نڪل گيا نا ببل کا پھر ياد آيا ابي روزا ته ميرا تو پھر اس کو ياد آيا پھر يي اس بندي ني جو هي نڪال ڪي وہ ڦينڪ ديا هي تو ابي ديکتي هين. مطلب هي يار ٽائر حالي في الحال پيو آ يار.